Benim hatıram Zeynep Martin'e ben Madahe Madrum'e Karbala Musabirikam Cenab-ı Sajjad Hussain Baloch İnne de bat Karil ka Sayyid Behrul Mathayb Madahe Madrum'e Karbala Cenab Amir Abbas Baloch Sahib İnne de bat Kıbla Seyyid Ali Reza Şah Sahib İnne de bat Khatib-i Ali Muhammed Şehin Şah-ı Fadayl-ı Mathayb Kıbla Seyyid Cenar Hüseyin Nakvi Sahib İnne de bat Kabil-i Kadir Vajib-ül Ehtiram Madahe Ali Yasin Cenab Zaffar Abbas Bhatti Sahib Bavaz-ı Bulund Salva بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقه أن وتمتعه فيها طويلا رب محمد و آل محمد و اجل فرجهم صلوات سارے صحبان مل کے پڑھو اللہ بسم اللہ الرحمن الرحیم سادات و غیر سادات ہکو جملہ غریباں دی غربت دا محرم قوم مسلماناں نے سادات تے ترے ظلم کیتے سب تو پہلے ان ظالماں نے سادات کو کٹھے اور کٹھا این ہنے جو پینگاں لے بال انہیں چھوڑے کیا بات ہے بھائی تواری محبت بات انہا ظالمان سادات کو لٹے بزرگ تھے جملہ پڑھ دیان او آدیان لٹا این ہنے جو آج تک مسومہ دے کنہ علا خون نہیں رکا رب دی قسم تریجا ظلم تنا قیامت دا اعلان حال لعنت کرے عمر ابن سعد کمینے تے اے ظالم دا بچہ حسین دی شہادت تو بعد جا مسلے تے بیٹھا یا اسے ایک نوے ظلم دا حکم دیتا ہے رب دیس قسم جوانو قیامت دا اعلان ہا ظالم دا بچہ دیکھیا دے او فوجیو کمانڈرو اگر تو سا یزید تے ابن زیاد تو انعام گھننا چاہدے ہو نا وطوہ کو ایک نوہ ظلم کرنا پوسی فوجی ایک دوجہ دا چہرہ دیکھیا دن ظالم دنیا تا کوئی ایو جیاں ظلم رہے تا نہیں گیا جیڑا سا انا غریباں تے نکیتا ہوئے ظالم دا بچہ دے سامنے دیکھو نا میدان اچھ پتہ لگ دے جو اکبر دی لاشے پتہ لگ دے جو حسین دی لاش ہے دے میں چاہنا کوئی ایو جیاں ظلم کروں کل آبا وینا ماں پتر دی لاش تے دھی پیو دی لاش تے لاشاں کو پہچان نہ سکیں فوجی آدن ظالمہ وقت ظلم دسا کیڑا ظلم کرنے اسائیں نہ غریباں تے ظالم دا بچہ دے جڑے ویلے میں تو کو حکم دے وہاں غریباں نہیں لاشاں تے گھوڑے بھجا چھوڑائے جوانو رب دی قسم میں نہ ارادہ کیتا ہے جو غریباں نہیں لاشاں تے گھوڑے دوڑاؤں یا ایک جوانا دا دستا عمر ابن سعد دے سامنے آکھڑے دیکھ کے آدن عمر ابن سعد اللہ لعنت کری ای جو تائیں نوے ظلم دا حکم دیتا ہے ساکو دستا سئی تائیں آج ہار کہیں کو حسین جیاں بے وارث چا سمجھے آدن بے وارث تبتول دا چند اسا ہر دے رشتہ دار ہیں قیامت آ سکتی ہے ہر دی لاش تے گھوڑے نو بھجنڈے سون ظالم دا بچہ دے چاگی نو ہر دی لاش ہن ذرا ذہن وچ منظر بڑھاؤ نا جڑے ویلے ہور دے رشتہ دار ہور دی لاش چا کے ٹرے ویندے اسے نوسے لے خیمہ این بہن دا کے حال ہو سی رب دی قسم میں فضا دے گالے بہیں پا گیا دی اما فضا دعا منگ زمین پھٹ ونجے میں آلیا مر ونیا اما سامنے دیکھ وارساں آلان دیا لاشاں چویاں ویندن میرے بھیراواں دا وارس کوئی نہیں بنیا لاشاں چویندیاں رہیے نو حسین شکریہ ادا کریں دے رہے
फरमेंदे मेरे अल्लाह तेरा हमदे जो मेरे मेहमान पमाली तू बचदे पन मिंबर दी कसम है जवानो हर कहंदी लाशां छवियां गईयां त्रै गरीब बच गए जिन्हां दा वारिस कोई नहीं बनिया कौन है हुसैन दी अपनी लाश भी हुसैन दे सोने ते मसलां दे बचड़े अली अकबर दी लाश भई असगर दी लाश मैं दुआ करदा शला थोला दा दर्द ना वेखे रब दी कसम है जवानो बचड़े हर कहें को प्यारे होंदन मगर हुसैन को वखरे प्यारे हैं हुसैन को बचड़े दे प्यारे हैं एक बार अकबर दो दईए भई बांस कर दो दईए सैयदा दे ओ मेरे लाल ना कोई तुहाडा वारिस ना कोई मेरा वारिस